عليكم تلاميذ الأعزاء. On va continuer sur le cours le premier cours ديال le tronc commun notion arithmétique dans N. Il fait une introduction. On va rappeler à partir dans N, division euclidienne et critères de divisibilité, multiples diviseurs, nombre premier, décomposition en facteurs premiers, nombre premier entre eux, algorithme d'Euclide, comment rendre une fraction irréductible. Enfin, on va voir le trio de Pascal avec les identités remarquables. Donc, on a déjà vu une petite introduction, puis on a vu la parité dans N, le nombre pair et impair. Donc on va passer au troisièmement. Troisièmement, on a la division euclidienne et critères de divisibilité. Troisième. Donc, troisième. On va commencer par la division euclidienne. Division euclidienne. Division euclidienne. Une division, bien sûr, euclidienne. علاش كتسمى الديفيزيون euclidienne نسبة للماتيماتيسيان grec Euclide. دونك هذه لا ديفيزيون euclidienne هي لا ديفيزيون العادية اللي شفتو في الابتدائي واللي ديما كتخدموا بها، ولكن نفو لا مونسيوني باسكو دون لو بروغرام ديال لو ترون كومان en plus c'est la base parmi les bases de l'arithmétique. La division parmi les bases de l'arithmétique. La base, la notion de la base. La notion, pardon, de la division. La division. La division, par exemple, on a un ruban. Un ruban, par exemple, de distance D. Ou tu as D. Un autre ruban de distance petit d. Tu as diviser هذا دي باغ هذا بتي دي. شحال من دي هنايا غادي تكون عندي هنايا كنشدوها لي باغ اكزومبل كنقول مثلا 1 2 3 4 5 6 وعندي ان بتي ريست، يعني عندي واحد. الا جيت نحسب تنلقى باغ اكزومبل عندي 1 2 3 4 5 6 يبقى لي ان ريست كي انفيريور. هذا الريست يكون انفيريور لهذا الدي. دونك كنوقف تقريبا ما يكون صغير من الدي. Donc, c'est le principe de la division. On va commencer par poser la division. Elle est très simple. Vous l'avez déjà vu. Mais il faut la mentionner. Maintenant, on va poser la division. On pose la division. On pose la division. Par exemple, on dit 134 maintenant divisé par, tout simplement, par 12. Donc, on commence toujours de la gauche vers la droite. On commence par le premier. 1 شحال فيه من 12 Non, mais لا يمكن. On ne peut pas. Donc on va passer aux deux chiffres. 13 شحال فيها من 12 تنديرو 1. 1 fois 2 12. تنديرو 1 سين موان هنايا. 13 moins 2 تبقى لينا. Et on fait اش كنديرو؟ On fait un abaissement ديال هاد 4. ديال الشيفر 4. تنقول 14 شحال فيها من 12 فيها 1 fois 2 12 كنديرو توجور موان 12 تتبقى لينا هنا. دونك هذه هي لا ديفيزيون اوكليديان. شنو عندنا جديد؟ عندنا هذا كيتسمى لو ديفيدوند. هذا لو ديفيدوند هذا كيتسمى ديفيزور. قالوا مزيان. هذا كيتسمى لو كوسيون. هذا كيتسمى لو ريست. دونك شنو عندنا 134 bien sûr. هذه 134 elle est égale à 12 fois 11 12 multiplié par 11 plus le reste qui est égal à 2. C'est-à-dire le dividende elle est égale au diviseur multiplié par le quotient plus le reste. هذا هو le théorème, si vous voulez, de la division euclidienne. On va généraliser. ما غاديش نخدموا بلي نومبر، غادي نخدموا par exemple avec a et b مثلا. تنديروا a divisé par b كتعطيني un quotient q وهنايا كيكون عندي un reste r. Donc toujours تكون عندي a
هي بي فوا كو. بحال درنا مثلا 12 ديفيزي بار 3 كتعطيني 4. 4 فوا هادي كتعطيني 12 تيكون عندي ان غيست هنايا. دونك 12 il est égal à 4 fois 3 plus 2 plus 0 pardon. C'est la même chose. A est égal à B fois Q plus R. Donc A, le dividende, il est égal au diviseur de voie B fois le quotient de voie Q plus R. Ouais. Avec bien sûr R elle est inférieure à B. Il y a une condition باش ما نكملوش la division باش نبقاو دائما في 1 2 كتكون صغر من 12. إلا كانت هنا عندي 14 خصني نكمل لا ديفيزيون. عندي 2 صغر من 12 كان arrêter la division. Donc R est inférieur à B. Sinon je trouve des nombres décimales. Donc R inférieur à B. وعندنا B ça تكون différent de 0. هذا c'est le théorème de la division euclidienne. Donc كيما قلنا إلا عندنا 12 divisé par 3 كتعطيني 4 وتيكون عندنا لو reste nul. إلا كان R est égal à 0 هاد R هذا est égal à 0 هذا est égal à 0 هذا il est égal à 0 كتكون عندنا A est égal à B fois Q. وتنقولوا بحال دابا هنايا اش كنقولوا بأنه 3 ديفيز 12 أولا 3 est un diviseur de 12 ولا 12 est divisible par 3. فهم 3 ديفيز 12 ها هي 3 هنا كنقولوا 3 ها هي 3 divise si vous voulez divise 12 ها هي. وتنقولوا 3 est un diviseur de 12 est un diviseur de 12 وتنقولوا 12 est divisible par 3. 12 est divisible par 3. Bon. Donc هذه هي la division euclidienne. Vous allez voir ça on va la voir dans l'algorithme d'Euclide. وغادي تشوفوها بالنسبه لي بولينوم. لا ديفيزيون euclidienne بالنسبه لي بولينوم الحدوديات. Donc on va passer aux critères de divisibilité. On va passer aux critères de divisibilité. Qu'est-ce que ça veut dire? Critère de divisibilité. On va le voir. عندنا هنايا critère ها هي critère de divisibilité si vous voulez. شنو هو le critère de divisibilité? Le critère de divisibilité il nous permet de voir d'un coup d'œil par exemple si un nombre est divisible par un autre nombre. ou les nombres اللي غنشوفوا divisibilité اليوم هي par exemple 2 3 4 5 7 9 11. Donc نعطيكم un nombre sans faire la division euclidienne ou sans recours à la calculatrice. On peut dire par des calculs mentaux ou bien par des petits calculs. On peut dire que le nombre est divisible par 2 ou 3 ou 4 selon le cas اللي غادي نعطيكم. إذا هذا هو le critère de divisibilité. تيبين لك تيقول كاين دي ريغل تيقول لك بأن le nombre est divisible par مثلا 4 ولا par 7 ولا par 11. تقدر par une petite méthode وكتلقاه. Donc on va commencer. Un entier est divisible par 2. Un entier est divisible maintenant par 2 si il se termine par les nombres si il se termine par les nombres 0 2 4 6 8 يعني يكون pair. exemple tous les nombres pairs sont divisibles par 2. مثلا كنعطيك 246 كنعطيك مثلا 80506 بحال هكا. كنعطيك دي très grands nombres 1304 5 6 7 وكنعطيك par exemple دي nombres اللي هما كبار 50600 مثلا 8 ولا 80. تنقول لك هادو واش هاد لو نومبر هادو il divisible par 2.
اش كندير؟ كنجي كنشوف لو نومبر دونيتي هنايا. هاد لو نومبر دونيتي واش حتى النومبر اللي هو كاين في هادو، يعني سي با نومبر بير او لا. هذا يعني بير، يعني هذا ديفيزيبل بار دو، ها هو ديفيزيبل بار دو، هذا ديفيزيبل بار دو، نو هذا عندي 7 هنا ني با ديفيزيبل بار دو ماشي بير، هذا 0 ديفيزيبل بار دو، هذا 7 عاوتاني با ديفيزيبل بار دو. تقدر تكون هنا 7 ولا 3 مازال ولا 3 باغ اكزومبل ولا 5. يعني لي نومبر اللي هو ديفيزيبل بار دو هو هذا وهذا، باسكو سي تيرمين بار ان نومبر اللي هما عندهم ان نومبر في لونيتي اللي هو بير. يعني كيكون اما 0 ولا 2 ولا 4 ولا 6 ولا 8. تقدر تكون هنا 6 ولا 4 ولا 2 ولا 8 هنايا. من غير هذه كنقولوا هذا نومبر ني با ديفيزيبل بار دو. هذه سي تري سامبل. اون فا باسي ل 3. امتى كيكون ان نومبر ديفيزيبل بار 3؟ ان نومبر ديفيزيبل بار 3 هي بار 3، النمبر بار 3 si ماشي il se termine ولكن si la somme de ces chiffres, si la somme de 6 chiffres, chiffre ديالو de 6 chiffres، هذا لو نومبر de 6 chiffres est divisible par 3، est divisible par 3. ما معنى هذا؟ نديرو ان اكزومبل. غادي نشدو اكزومبل، غادي نشدو باغ اكزومبل هاد لو نومبر 70 341 باغ اكزومبل. كنقول لك انا هاد لو نومبر واش يلي ديفيزيبل باغ 3 ولا لا. اش كندير؟ كندير لا سوم ديال هاد لي نومبر 7 بلس 0 بلس 3 بلس 4 بلس 1 وكنشوف لا سوم ديالو. عندي 7 بلس 3 سي 10، 4 بلس 1 سي 5، 10 بلس 1 دونك سي 15. 15 figure sur la table de multiplication de 3. كاينه 3 fois 5 هي 15، دونك هذا ديفيزيبل بار 3. دونك كنقولوا بانه 70341 ديفيزيبل سي فولي بار 3. حنا اللي تيهمنا هو لو نومبر هذا. فاش كنلقاو 15 الفيغور سور لا تابل دو مولتيبليكاسيون ديال 3 fois 5 اللي ديال 15، دونك هذا يتن ديفيزيبل. هاد 15 ديفيزيبل بار 3، تنقولوا هذا لو نومبر كله ديفيزيبل بار 3. Donc on va passer à 4. ها هو 4. اش كنقولوا؟ امتى تيكون عندنا ان نومبر ديفيزيبل بار 4؟ ان نونتي ديما خدامين في لونسومبل ان. ان نونتي ديفيزيبل بار 4 si ces deux derniers chiffres est divisible par 4 si deux derniers si vous voulez chiffres, les deux derniers chiffres ديالو يكونوا divisible par 4 هما. اذا كنديروا ان نومبر مثلا 70224 تنقول لك هذا واش يلي ديفيزيبل بار 4. كنجي كناخذ هادو لي دو ديرني هادو وتنشوف هاد 24 الفيغور سور لا تابل دو مولتيبليكاسيون دو 4. عندي 4 فوا 6 ديال 24، 4 فوا 6 تيكال 24. دونك هذا 24 ديفيزيبل بار 6، تنقول هاد لو نومبر كله ديفيزيبل بار 4. فهموا هاد القضيه هادي. مثلا كنجي كندير 87000 اكزومبل 87500 مثلا 17. هذا النومبر اش كنقول لك؟ الا قلنا لك واش هي ديفيزيبل بار 4، اسكو سو نومبر هي ديفيزيبل بار 4، كنجي كناخذ هذا النومبر هذا اللي هو فيه لي دو شيفر هذا ديرني شيفر، كنلقى 17 ne figure pas sur la table de multiplication. 4 fois 1 4, 4 fois 2 8, 4 fois 3 12, 4 fois 4 16, 4 fois 5 c'est 20. هنا ما كايناش 17. هاي entre 16 et 20 ما كايناش 17، كاينه 16 وكندوزو ل 20. دونك هذا n'est pas divisible، هذا n'est pas divisible par 4، n'est pas divisible par 4. Donc on va passer au critère de divisibilité par 5. غادي ندوزو ل 5. un nombre est divisible par 5 عندما كيكون un nombre c'est très simple هذه 5 ولا 10 تيكون simple divisible par 5. Quand est-ce qu'il est divisible par 5? Si il se termine par 0 ou 5. Si il se termine par
0 و 5 ساهل. إذا دابا لي نومبر مثلا 350 هذه سي تيرمين بار 0 دونك ديفيزيبل بار 5. نشدو 14700 هذه سي تيرمين بار 5 ديفيزيبل بار 5. ولكن إلا شدينا ان نومبر بحال هذا مثلا هذا إنه سي تيرمين با بار 0 و 5 دونك إني با ديفيزيبل بار 5. بالنسبة ل 5 بالنسبة ل 10 هي لي تري سامبل خص تكون il se termine par 0 سي لا ميم شوز دونك إلي فاسيل. بالنسبة ديفيزيبل بار 5 خصو يكون se termine par 0 أو لا بار 5 دونك on va passer à 7. بالنسبة ل 7 ردوا البال شوية دونك سي با كومبليكي ولكن donc un entier est divisible par 7. Quand est-ce qu'un entier est divisible par 7? Voilà. Si le nombre sans le chiffre d'unité, مثلا غادي غنديرو ان اكزومبل نشدو مثلا 4 9 6 3 مثلا عندنا ان اكزومبل غادي نشدو سي لو نومبر سون لي شيفر دي زونيتي هما هاد لو شيفر دي زونيتي لو نومبر اللي بقى لينا هو هاد تنشدو هاد لو نومبر كنديرو لا ديفيرونس ما بين هاد لو نومبر لي دوبل ديال هاد لو شيفر دونيتي هي 496 تنحيدو منها 2 فوا 3 فوق وكنشوفو هاد لو نومبر واش هي ديفيزيبل بار 7. عندنا هاد 496 موان 2 فوا 3 هي 496 موان 6 هي 490 كتخرج لينا. ولكن هاد 490 انا ما عرفتش واش الفيغور سو لا طابل دو ملتيبليكاسيون. انا طابل دو ملتيبليكاسيون عندي 7 فوا 1 7 14 21 28 35 42 49 هادشي اللي نقدر نعرف حتى سميتو حتى 70. اذا اش كندير كنعاود ندير لا ميم شوز بالنسبه لهادي 490 هي 49 عاوتاني تنيزوليها 49 موان 2 فوا 0 تتعطيني 49 موان 2 فوا 0 هي موان 0 دونك كتبقى لي 49 في الفيغور سو لا طابل دو ملتيبليكاسيون ديال 7 تنقول بانه هاد لو نومبر هذا كله اللي ديفيزيبل بار 7 هذا اي ديفيزيبل بار 7 مفهومه ديفيزيبل بار 7. تنشد لي نومبر اللي عندي هنا من لي ديزين سون لو شيفر دونيتي وكنحيد منهم كندير لا ديفيرونس ما بين هاد لي نومبر موان لو دوبل ديال هاد لونيتي وكنمشي كنديرو ان اوتر اكزومبل باغ اكزومبل 651 مثلا 651 ردوا البال سي طري فاسيل ماشي شي حاجه سهله 651 هاي 651 سي فاسيل. طيب شنو كنديرو بالنسبه ل 651 كنشد هادو 51 65 باردون موان 2 فوا 1 هي 65 موان 2 هي 63 هي شحال؟ هي 9 في 7. إلا كملتي لا طابل دو ملتيبليكاسيون هنا تمشي حتى 9 في 7 غتلقى 63 دونك إلي ديفيزيبل بار 7. تنقولو بأن هذا النمبر هذا 651 ديفيزيبل بار 7. فهمتوا ياسين. دونك غادي نمشيو للناف دابا درنا 7 غادي نمشيو للناف كونتيسك الناف راه سي تري سامبل عندنا كونتيسك كان نومبر اونتي ديفيزيبل بار 9 سي لا سوم عاوتاني سي لا سوم دي سي شيفر ديفيزيبل بار 9 الا كان لا سوم ديال لي شيفر ديالو ديفيزيبل بار 9. غادي نعطيو دي زيكزامبل لي تري سامبل. غادي نديرو مثلا 55 71 اش كندير بحال 3 كندير لا سوم ديال هادو 5 بلس 5 بلس 7 بلس 1 كتعطيني 5 بلس 5 هي 10 7 بلس 1 8 هي 18 est divisible se trouve dans la table de multiplication de 9 donc il est divisible pardon par 9 donc كنقول بان هذا النمبر هذا est divisible 5571 est divisible par 9. C'est très simple. Bon, d'abord on va passer à la divisibilité par le nombre 11. Quand est-ce qu'un entier est divisible par 11 يعني
est divisible par 11. امتى تيكون divisible par 11؟ امتى تيكون عندي un nombre est divisible par 11؟ هنا ردوا البال شويه. si la différence la différence entre la somme des rangs des chiffres des rangs pairs et les chiffres des rangs impairs. غادي نفهموا هادشي. la différence entre ما بيناش entre la somme ديال هذوك la somme si vous voulez des chiffres des rangs pairs et les chiffres des rangs et les chiffres et la somme si vous voulez et la somme la différence entre les deux sommes et la somme des chiffres des rangs impairs si vous voulez. Il a كان divisible par 11. كنشوفوا هنا كيفاش غادي نديرو un exemple. غادي نشوفو l'exemple 6 4 si vous voulez 5 7. هنايا عندنا un nombre. اشنو هما لي غون؟ مثلا هذا البريمير هو هذا لو برومي هو هذا لو برومي هذا لو دوزيام لو تروازيام هذا لو كاتريام. اذا فينا هو لو غون بير؟ لو غون بير هو هذا. هادو هما لي غون بير هما بير حيت دوزيام كاتريام. لو غون امبير هما هذا. لو غون امبير هما لو برومي هذا امبير وهذا لو غون امبير. كندير لا سوم ديال لي نومبر كنجدي لي بير بوحدهم 4 بلس 7 لا سوم ديالهم 4 بلس 7 شحال كتعطيني 11. كنجد هادو لي غون امبير تا هما 6 بلس 5 كتعطيني 11. كندير لا ديفيرونس 11 موان 11 كنلقى 0. تنقول بان 0 ديفيزيبل بار 11. تنقول بان هاد لو نومبر هذا ديفيزيبل بار 11. فهمت؟ غادي نمشيو ان اوتر اكزومبل بور بيان إليستري سكو فيان دو دير. غادي نمشيو ان اوتر اكزومبل سي تري فاسيل. كتمشي لهادوك لي غون بير بوحدهم ولا تقدر دير بلس موان بيناتهم بينات هاد لي نومبر وغتخرج لك وغادي تخرج لك واش تدير واش بار اكزومبل كوم سا. اون فا فير بار اكزومبل 4 ليكزومبل اللي درنا دابا غادي نديرو 4 دابا 9 غادي نديرو 3 بار اكزومبل 9 ياسين. فهمتي مزيان؟ هضر فهمتي؟ وقول لي فهمتي مزيان؟ يلا اش كنديرو دابا؟ اش كنديرو؟ هذا كنديرو لي غون اللي هما لي غون هادو سو سون لي غون ان بير وهادو لي غون اللي هما بير. هذا الدوزيام والكاتريام بير وهادو البروميي والتروازيام ان بير. كنجمع على الصوم ديال هادو بوحدهم نجمع على الصوم هادو ديالهم هاد 4 مع 9 4 بلس 9 هي شحال؟ 4 بلس 9 هي شحال؟ هي شحال؟ باغ 4 بلس 3 ها؟ 4 بلس 3 بيان. انت نتبع 4 بلس 3 هي شحال؟ 7 هي 7 7 وهنايا 9 بلس 9 هكاك 9 بلس 9 كتعطينا 18. كندير لا ديفيرونس سي لا فالور ابسولو ولكن حيت خدامين في ان وفي لا ديفيرونس 18 موان 7 هي شحال؟ 11. 18 موان 7 سي تيغال 11. دونك 11 هي ديفيزيبل بار 11. كنقولوا بان هذا لو نومبر هي ديفيزيبل بار 11. غادي ندوزو ان نومبر اللي هو تري غرون عاوتاني. اون فير ان اكزومبل بالنسبه لان نومبر اللي هو تري غرون اللي هو بار اكزومبل في الياسي 81 6 3 مثلا 700. هذا سي ان نومبر اللي هو كبير ياك. اذا فينا هما لي غون بير هنايا ولي غون امبير. غادي ندير لي غون بير بالاحمر بير هو ان هذا الجوج هذا بير. هاي غندير بي الثالث الرابع هذا بير هي بي هذا الثاني الثالث الرابع الخامس السادس ها هو بير. مفهوم؟ الاخرين غادي نديرهم مثلا بكحل الاخرين اللي هما ان بير. عندك لو بروميي غون هو هذا ان بير ها هو الاول الثالث ان بير الرابع الخامس ان بير السادس السابع ان بير. مفهوم؟ اش كندير لا صوم ديال هادو وحدهم ديال لي بير بوحدهم وديال لي زامبير بوحدهم. كندير مثلا لي زامبير هنا 8 بلس 6 بلس 7 بلس 5 كنقول شحال؟
8 plus 6, plus 6, 8 plus 6, pardon, c'est 14. 7 plus 5, c'est 12. 12 plus 14, c'est 26. Bon, quand dire 1 plus 3 plus 0. 1 plus 3 plus 0, il y a شحال 1 plus 3 plus 0, c'est 4. T'as dire la différence. 26 moins 4, t'as 22. Il est divisible. 22 est divisible par 11. Divisible par 11. Par 11. Donc, عاد كنرجع كنقول دونك عندي هذا لو نومبر هذا 8 هذا هو علاش كنقلب انا هذا لو نومبر est divisible par 11. Par 11. فهمت؟ يلا سيدي. Jusqu'à maintenant on va finir. Donc on va passer مرة أخرى إن شاء الله الرحمن الرحيم غادي نكملوا لي مولتيبلي ديفيزيون. On va passer au nombre premier ندوزو كاع هاد الشيء اللي بقى إن شاء الله الرحمن الرحيم. Donc à bientôt إن شاء الله الرحمن الرحيم.